خبر شامل ڪئي پيا مٽياري مان رپورٽ نثار احمد لغاري جي موٽي آئي رت بهار عسڪريه علم و عمل تحريڪ پاڪستان جي طرفان موسم بهار جي آمد تي شجرڪاري مهم جو آغاز سرسبز ماحول خوشحال زندگي سلوگن تحت عسڪريه طرفان پوري سنڌ ۾ وڻن جا ٻوٽا لڳايا ويندا بچل ساجدي ۽ جواد حسين جعفري جي ميڊيا سان ڳالهه ٻولهه عسڪريه علم و عمل تحريڪ پاڪستان جي طرفان موسم بهار جي اچڻ تي 20 فيبروري کان 10 مارچ تائين شجرڪاري مهم شروع ڪئي وئي. ان سلسلي ۾ عسڪري علم و عمل تحريڪ پاڪستان ضلع مٽياري جي عهديدارن ضلع نائب صدر جواد حسين جعفري، جنرل سيڪريٽري محمد بچل ساجدي، مولانا اياز علي عسڪري، ايڪشن ڪميٽي ضلع مٽياري جي اڳواڻ سلمان لغاري جي طرفان لائسم اسڪول ۾ ٻوٽا پوکي شروعات ڪئي وئي. ان موقعي تي اسڪول انتظاميا، پرنسپل، استاد ۽ ٻيو اسٽاف موجود هيو. ان موقعي تي اڳواڻن ميڊيا سان ڳالهائيندي چيو ته اصغريه گذريل ستن سالن کان ملڪ جي ماحول کي صحتمند ۽ انسان دوست بڻائڻ جي لاء شجرڪاري ڪري رهي آهي، جنهن تحت اسان هزارين ٻوٽا مختلف شهرن ۽ ڳوٺن ۾ لڳائي چڪا آهيون، اسان جي تنظيم اصغريه ماحول کي صحتمند بڻائڻ لاء سرسبز ماحول خوشحال زندگي جي سلوگن تي ڪم ڪري رهي آهي.